صحة فطوركم. ضحية تاع اليوم ممثل، هضروا لي عليك بزاف وانا حبيت نكتشفك ونشوف ردة الفعل تاعك في دار الخلايع. يا مراد وجيت وش راه يستنى فيك يا درا؟ واش راك تحوس؟ واش بيك؟ صح دوك نجيب لك. مرحبا بكم. ورا المفتاح مراد، تعطيني دقيقة المفتاح تاعك. اصبر شوف. هو عندي. Bonsoir. Je suis le propriétaire de la maison. Alors, c'est Abdelaziz. Et on m'appelle Max pour les intimes. Parce que c'est cher en France. Bonjour. Bonjour. Mounira, non؟ منيرة، oui c'est منيرة. الله يبارك. محمد وهنا؟ راه هنا. إيه. D'accord. مرحبا بك. الله يسلمك. Vous voulez pas que je vous fasse un petit peu l'histoire de Bram؟ Oui ها معليش واش بيه؟ Ah, c'est important, c'est important. Ça, c'est la maison. Plutôt, c'est la tombe تاع بابا. ايه الله يرحمه. هنا il a travaillé oui. Hein؟ Il a travaillé pour ces gens-là. Donc في كنس خمكي. C'est un héritage en quelque sorte. Moi je cherche quelqu'un qui va s'occuper de la maison. Pardon، هذا ال voisin تاعنا. Oh, ne vous inquiétez pas, on nous raconte beaucoup de choses. صندي غرداين, les zombies, les fous. Mais parfois, allez-y, bienvenue. ميرسي. مرحبا يسون. هيا واش بيه؟ مرحبا يسون. Qu'est-ce qui vous arrive؟ اش كيغ؟ اش بيك؟ ها؟ اسمح لي ها، parce que انا ما نهضرش مليح العربي. اه d'accord. ما نهضرش مليح العربي. صح. ها؟ ميرسي، يعطيك الصحة. آه. مرحبا يسون. ميرسي. Allez-y. هيا est-ce que تخلق les répétitions هيا. Ah, d'accord, ok. أنا كان كيف 3 paquets. Le corps a besoin de santé. Hein؟ Le corps a besoin de santé. Deux؟ Le corps a besoin de santé. Ah ouais. Ah ouais. مرحبا يسون. مرحبا بكم. الله يسلمك ميرسي. Madine Mounira, installez-vous ici s'il vous plaît. ارواح ارواح شو روح ومن بعد هات قدام. اه عيينا والله عيينا. Je vous attendais depuis longtemps. اه désolé. نستنى منيرة، نستنى والله منيرة. غير كانوا عندي les répétitions، كملنا حتى ل 8 ونص 9 باش كملنا. Ah c'est le اه désolé. معليش معليش والله معليش. Désolé. Voilà. Moi j'aimerais نلقى بنت الفاميليا. اه ميرسي تعيش. Parce que c'est un peu sentimental, un peu particulier. Donc, le prix, c'est symbolique. هكا برك. Mais désolé، شكون محمد؟ Hein؟ C'est toi محمد؟ Non, il va venir. اه d'accord. Moi, c'est Abdelaziz et Carlos, c'est le propriétaire de la maison. Mais Mohamed m'a parlé de vous. اه d'accord. Donc, en attendant que vous buvez quelque chose, اه ميرسي يعطيك الصحة. et... ما تخافش، ما تخافش. لا مقلقة. Ah, ne vous مقلقة. inquiétez pas, ne vous inquiétez pas. Hein؟ 2 minutes. D'accord, d'accord. انا مانيش بنت فاميليا، بنت فاميليا خويا. إيه، عندهم الحق الشيشيهم عنده الحق. صح اسمع، كي قال لي بنت فاميليا شوف حسيت حاول يجي يخطب. شنو يا مراد؟ حسن نشوفوا الدار نزيدو نهضروا مع السيد. C'est n'importe quoi. واش كيفاش دايرة؟ اش بيك مراد؟ ها؟ لا لا، استنى استنى، السيد مع الارواح. دابا السيد ما جاش، اش بيك؟ ارواح ارواح. عاد وش فيك مراد؟ وش فيك؟ وش فيك؟ وش فيك؟ انا خايفه. وش فيك؟ وش فيك؟ اصبر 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 اصبر، يجينا عاد نهضروا معاه ونروحوا. يا مراد، انا جيت هنا بعد باش نروح تمتى. وش فيك يا مراد؟ جينا نشوف دقيقة الدار برك ونعاودو نروحوا. أرواح مراد، يا يما أرواح، أرواح يا مراد. بسم الله الرحمن الرحيم. يا يما هيا courage courage، نهربوا يا ربي. هيا مراد نروحوا، مراد ما يستناوش. أرواح ما تخسرش. بسم الله الرحمن الرحيم. اصبر يما، اصبر اصبر اصبر، ما اقدرش يا مراد، ما اقدرش. مراد ارواح، روح ارواح. يا مراد، مراد، يا مراد، يا مراد، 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 مراد. Elle est bonne, hein؟ Super. نهرب. تقلق تقلق. شوف واش صار، يخاف صوتي. صرنا نشرب، ما راح نطيح انا. صاحبك خلعت، خاف خاف. Pardon. Pardon. Pardon, مراد. والله العكس، والله. Pardon, pardon. ايه، هربت وخليتني. ها هدر، هربت وخليتني، هربت وخليتني، ها هربت وخليتني. غابني كي راح تخبى. إيه، زادت لك اليوم بك ولا كتخوفي صح. Désolé. اجازة دخلت اجازة والدين كذا بالاجازة هذا شغل الارهابي يعني، والله العظيم. صح، احنا كنا في l'opéra déjà عيان. انا عيانين والله. ريحتيني على بالك. Désolé، لازم باش تفطن، باش تفطن. عندك ما خفتش هكذا، يخاف غير يخاف، ولا غير يخاف هكذا. زي ما ضربتهاش. ايش شغل panique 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 panique، c'est ma femme qui m'appelle. على سلم عليها هاي، ولا انا هبلني. Allô؟ Ah, on m'a eu. Caméra cachée, caméra cachée. ماشي هيك يا لا اله الا الله محمد رسول الله. ما كنتش حاب تخلط عليها هكذا. Non، شغل c'est de la fiction، mais c'est de la fiction، hein، c'est de la fiction، mais ça c'est الله غالب، c'est Normal، خوات. Mais bon، ايش عقلكم؟ مش عارف. راحت له الهضره. حرمناكم. حرمناكم. Mais غالب، il faut se mettre dans la place de l'autre aussi، hein. C'est ça. La panique، ouais. La panique هذه هي صح رمضانكم. Bravo pour tout le monde. Aussi. Merci à Hakima aussi, c'est une grande. Et Mounira. Bravo pour l'équipe. Mounira. Non, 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 non. Voilà, je remercie toute l'équipe. الحمد لله، شو جات سلامة. الحمد لله، merci beaucoup مراد. Merci à vous. برافو. Bravo. في دار الخلايع يا صاحبي والله تقريبي.